اساں او گل آخنی کہ سورج تے گئے ورلڈ چیمپئن۔ اے صحیح ہے، اے صحیح ہے۔ چیمپئن بنی گیا۔ تینوں بھی آئی ہے کہ نہیں؟ واہ واہ جی واہ۔ میں آخیا بوسے گل نہ آندی، اسی جو ہے پستول نکلسی، بم نکلسی، پیسے نہیں نکلنے۔ ہاں۔ عرفان صاحب نی طرفوں سارے مہماناں کی ویلکم، جیڑے جے وی تالا لائی دا پروگرام کوئی نے، تے چٹا چولا۔ نہیں، آپ ہی۔ چٹا چولا، کیڑا چولا؟ سیوے درزی۔ نہیں ملے گا۔ نہ مارا تو پھر مرنے والے۔ میں بڑی دیر توں دیکھنا اس ویلے، لیکن آخر کامیابی ہوئی ہے۔ گل پیسے تک نہیں ہونی، گل آنے سیٹھ ہور کیتی ہے بڑی چٹا چولا۔ کیونکہ چٹا چولا بہت ہے، دوست نہیں جاوے اوپر، میرا پہلا ہونا بندہ کرنا تو چٹا چولا ہی ہوتا ہے۔ جب تو مارے گا چٹا چولا ہی پہناواں گے، تینوں جیب شیب کوئی نہیں ہوئے گی۔ یہ لوگ